ملڪ مان يار محبت اصل لڏي وئي اٿئي. ماڻهو صفا ٻارهزن ٿي ويا اٿئي. ها ڀائو ڀورا، چوين يار سچ پيو. ادا نورا، ٻي خبر ٻڌي اٿئي؟ نه ڀائو، الائي ڪهڙي؟ اڳي ڪاسائي ڍڳا ڍور ڪهندا، هاڻ اصل ماڻهو پيا ڪهنئي با ماڻهو. يار ڊيڄارين ڇو پيو؟ نه ڀائو، سچي ڳالهه ٿو ڪريان ڪي؟ سچي ڳالهه؟ پوء کڻي ٻڌاء. ادا نورا، ڳالهه ڪجهه اهڙي آ جو مون کي اصل ڳالهه ڪندي ڊپ ٿو لڳي. اڙي يار، صفا ڪو ڊڄڻو آهين؟ نه ادا، ڊڄڻو ڪونه آ ڪو، پر ڳالهه اهڙي آ مون کي ڳالهه ڪندي ڊپ ٿو لڳي. اڙي يار، هاڻي کڻي ٻڌاء به سهي، پنهنجي سنگت انتظار ۾ هوندي. ڀائو، هو غلامو آهي نه غلامو، هو مڇ ڪٽو منڊو خميسي جو پٽ. ها ها، سڃاڻان هن منڊي کي، ڇا ڪيو اٿس ڀلا؟ غلامو پنهنجي سهڻي سيبتي زال کي اصل گولي هڻي ماري ڇڏي ابا، ۽ کيس ٻڪري وانگر ڪهي ڇڏيائين ڀاء. ها، اهو وري ڇا ٿو چئين ادا؟ ها ادا نورا، صحيح ٿو چوان. ها يار، اهو وڏو ظالم آهي. ها ادا نورا، وڏو ظالم ٿئي. پهرين زال کي به ائين ئي ڪارو ڪري ماري ڇڏيو هئين. ها ڀائو، ڊڄڻ به کپي، وڏو ظالم ئي ڪاري آهي. خدا هڪڙي ٽڪ ڪسيس، جي ٻي به ڪسي هاس نه ته وري اهڙو ڪم نه ڪري ها. ها ادا، چوين صحيح ٿو. ادا نورا، اٿي ته هاڻ هلون، سنگت انتظار ڪندي هوندي با. ها ڀا، هل ته هلون.